ساچ، ساچشت ادبی چاگرد ءِ فروری 2021 ءِ ماہانہ دیوان۔ سرحال: زندگ ءِ شرپ۔ شرپدار: زاہدہ رئیس راجی۔ پجار: بانک زاہدہ رئیسی کہ چہ ندنام زاہدہ رئیس راجی ءَ نامداریں، مروچی پہ گوشداروکاں آئی ءِ یک گونڈیں پجارے ایر کنیں۔ بانک زاہدہ ءَ وتی بنداتی وانگ بزاں میٹرک سائنس ءَ بگر تاں بیچلرز آف سائنس چہ کراچی ءَ ونتہ ءُ ہمدا کارمند ہم بیتہ۔ بلے بلوچی زبان ءُ لبزانک ءِ دوستی ءُ مہر ءِ سوب ءَ آئی ءَ وتی I T ءِ پڑ یل دات ءُ اکیڈمک وانشتیگی دیم پہ بلوچی ءَ ترینت ءُ پہ پوسٹ گریجویشن ءَ آ شال ءَ شت۔ اے وہد ءَ بانک زاہدہ رئیسی ایم فل ءِ تھیسز ءِ سرا کارا ایں۔ پروفیشنل فیلڈ ءَ بانک چہ وتی ہمسن ءُ ہم کلاسیاں پیشتر پترتہ۔ ایف ایس سی سیکنڈ ایئر ءِ کلاسانی وہد ءَ وتی کالج ءِ کیمسٹری لیب ءَ اسسٹنٹ ہم بیتہ۔ بی ایس سی کنگ ءِ وہد ءَ سافٹ ویئر ڈیزائننگ ہم ونتگی۔ پمیشکا وہدی بی ایس سی ءِ چکاسی کٹتاں، بانک زاہدہ ءَ شہید نثار ءِ پروموٹیو کمپیوٹر انسٹیٹیوٹ گولیمار ءَ مپتی وانینگ ءِ کار کساس 1.5 سال ءَ گیش کت۔ ادا وانینگ ءِ ہمراہی ءَ بانک ءَ کمپیوٹر گائیڈ نامی ادارہ ءَ پروفیشنل بزاں کارمندانی شفٹ ءَ کمپیوٹر وانینگ بنا کت۔ اے زمانگ ءَ چوکہ آ وت ہم کمپیوٹر سائنس ءِ نودربرے ءَ، بلے آئی ءَ اینچو محنت ہمے سوب ءَ کتگ ءَ کہ زوت پروگرامنگ ءِ پڑ ءَ اتک بکن۔ شپ روچ محنتانی مز بانک ءَ اے رست کہ اینگو گریجویشن ءِ ڈگری دست ءَ ات، آنگو پروفیشنل وانشتی سرجم ات ءُ پدا کار ءِ تجربہ ئی ہم گون ءَ۔ پمشکا کراچی ءِ نامداریں I T company ءَ پروگرامر ءِ جہت ءَ کارمند بیت۔ چہ اے ادارہ ءَ اپلیکیشن ایڈمنسٹریٹر ءِ اگدہ ءِ رسگ ءَ پد اے کار ئی یلہ دات ءُ ہمے ءُ پروگرامر سافٹ ویئر کنسلٹنٹ ادارہ ءِ کارمستر ءِ ٹیم ءَ گوں ہمراہ بیت ءُ اے جہت ءَ کاری کت۔ تاں 2018 ءَ گوں ہمیشاں پروجیکٹانی حساب ءَ ہمگرنچ بوت۔ ایش اتنت بانک ءِ پروفیشنل کار۔ نوں چاریں لبزانکی تب ءُ لبزانکی کارانی باروا۔ لبزانکی تب بانک زاہدہ ءِ ابرم ءِ بہر بوتہ۔ بلے پہ لبزانک ءَ کار کنگ ءِ تب ءُ میل آئی ءَ چہ وتی آریپیں پت محمد سلیمان رئیسی ءَ چتہ۔ بانک زاہدہ ءَ بندات ءَ ماں اردو زبان ءَ شعری ءُ ردانکی تہرانی تہا نبیستگ۔ چہ 2004 ءَ بانک ءِ نبشتانک ءُ پربند اردو ءِ میان استمانی تاک ءُ تاکبنداں چاپ ءُ شنگ بوتگاں۔ ہمے زمانگ ءَ اردو دامگانی دیواناں بزاں اردستان، اردو انجمن، محفل سخن، اردو گلبن، اردو بندھن ءُ دگہ بازینے ءَ ہمگرنچ بیتہ۔ ءُ اردو لبزانک ءَ ڈیجیٹل دنیا ءَ دیمروی دیوکانی بنداتی سرپ ءَ گون بیتگ۔ اردو انجمن ءِ ویب ماسٹر ءُ ایڈمن بوگ ءَ ابید آن لائن مزراب ءِ سب ایڈیٹر ہم بیتگ ءُ گوں سرور عالم راز صاحب ءِ ٹیم ءَ کاری کتگ۔ پدا لہتیں جیڑہانی سوب ءَ آئی ءَ وتا چہ اردو لبزانکی کاراں گیشینت ءُ وتی دلگوش پہکا بلوچی ءِ نیمگ ءَ ترینت۔ بلے ہمے درگت ءَ لہتیں اردو ندکاراں آ دوبر اردو ءِ نیمگ ءَ برگ ءِ جہد کت ءُ آئی ءَ مجبور اش کت کہ وتی اردو شعراں الم یکجاہ بہ کنت ءُ کتابی دروشمے ءَ بیاریت، داں گار مہ بنت۔ اے وہد ءَ آئی ءِ بازیں پربندے ہم چہ بے دلگوشی ءَ گار بوتگ اتنت۔ پمشکا ہرچی چہ نیٹ ءَ دست کپت، کتاب ءِ تہا ہواری کتاں ءُ 2014 ءَ وتی اولی شعرانی دیوان ماں اردو زبان ءَ خواب گھروندہ ءِ نام ءَ چاپی کت۔ اے کتاب ءِ پیشگال ءُ پیشدانک سرور عالم راز سرور صاحب، دلشاد نظمی صاحب ءُ ادریس آزاد صاحب ءَ نبشتہ کتگاں۔ اے زمانگ ءَ چوشیں فی البدیہہ مشاعرہ نہ بیتہ کہ بانک زاہدہ ءَ بہر نہ زرتہ ءُ چہ ایشاں لہتیں بانک ءِ ایف بی تاک زاہدہ رئیس راجی ءَ ہم ایراں۔ چو کہ برزا گوشگ بیت کہ بانک زاہدہ ءَ 2004 ءَ اردو لبزانکی دیواناں بہر زرتہ، بلے سال 2005 ءَ باسک لبزانکی دیوان ہم بنگیج کتہ۔ چہ باسک ءِ پلیٹ فارم ءَ بانک ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ گوں ہمگرنچیں بازیں انچیں کار کتگ اَنت کہ چد ءُ پد آئی ءِ گیگان گروک ءُ رندگیری کنوک ہم بازینے در کپت۔ پہ درور، ماں بلوچی زبان ءَ ان پیج ءِ وانینگ، بلوچی زبان ءَ عکسانی سرا شعرانی لچینگ، پہ دری زبانے ءَ ماں اردو ءُ انگریزی زبان ءَ دیما آرگ، فریزز، نودربراں بلوچی گالرد یا دستونک نویسگ ءِ رہبند سوج دیگ، پہ ردانکی دیمروی ءَ کسہ ساچ ءُ عکس چی گوشیت نامیں ایونٹ ایر کنگ، شاعر ءُ ندکارانی ساچشتانی یکجاگہ کنگ ءُ مچ کنگ ءُ دگہ بازینے۔ باسک فونیٹک بلوچی کیبورڈ یک حسابے ءَ بلوچی ءِ اولی فونیٹک کیبورڈ بیتہ کہ بانک زاہدہ ءَ ٹہینتہ ءُ چہ ہمیشی ءِ وسیلہ ءَ کمپیوٹر ءِ سرا بلوچی کیبورڈ کارمرز کنوکانی مزنیں کساسے ودی بیتہ۔ دیمترا دگہ بازینے ءَ فونیٹک کیبورڈ جوڑ کتہ۔ ہمے رنگ ءَ نوکیں سال ءُ پہ عید ءُ رمضان ءَ بلوچی کارڈ اڈ کنگ ءُ شنگ کنگ ءِ کار ہم بانک ءَ کتہ۔ ہمے رنگ ءَ بلوچی کتابانی ڈیجیٹل دنیا ءَ شنگ ءُ تالان کنگ ءُ کتابانی PDF جوڑ کنگ۔ پہ نزوریں نیٹ کارمرز کنوکاں آن لائن وانگ ءَ تاک تاک ءَ کتابانی دیما آرگ ءِ کار ہم بانک زاہدہ ءَ بنگیج کتگ۔ اے وہد ءَ باسک کتابجاہ ءِ ڈائریکٹری نیٹ ءِ سرا مستریں بلوچی ڈیجیٹل لائبریری ایں کہ بلوچی ءِ کساس ہمک پہنات ءِ ساچشت وانوکاں دست کپیت۔ باسک دامگ ءِ فیس بک دیوان ءُ تاک ءَ بانک زاہدہ ءَ گوں ہمراہداری کنوک دلپہکیں کارگشاد ہست۔ بلے ڈیجیٹل لائبریری ءِ کار ءَ بانک تیوگ ءَ ایوک ءَ کنگ ءَ ایں۔ بلوچی لبزانک ءِ تہا باسک ءِ یکشلیں جہدانی سوب ءَ بانک ءَ چہ دو لبزانکی گلانی نیمگ ءَ داد ہم دئیگ بیتگ۔ یکے چہ راسکو ادبی گل نوشکی بلوچستان ءِ نیمگ ءَ آزات جمالدینی ایوارڈ سال 2013 ءَ ءُ دومی داد سال 2016 ءَ چہ کویت ادبی انجمن ءِ نیمگ ءَ بیگل داد دیگ بیتگ۔ بانک زاہدہ رئیس راجی ءِ پجار ءِ اولی بہر ءَ شما تاں باسک دامگ ءِ کسہ ءَ گوش داشت۔ نوں کائیں بانک زاہدہ رئیس راجی ءِ چاپ ءُ شنگ بیتگیں کتابانی نیمگ ءَ۔ بانک ءِ اولی کتاب خواب گھروندہ ایں۔ اے اردو شعرانی دپترے کہ سال 2014 ءَ چاپ بیتہ۔ دومی کتاب بے کسہ ءَ منا واب نئیت، بلوچی آزمانکانی دپترے کہ سال 2016 ءَ چاپ بیتہ۔ پادے چیرے زمین، بلوچی زبان ءِ گدارک یا ناولٹے کہ جولائی 2018 ءَ چاپ بیتہ۔ تو کہ زندے درورے ہم بلوچی ناول یا گدارے کہ 2019 ءَ چاپ بیتہ۔ سستگیں مروارد، افورزم گوشتن تہر ءِ تہا نبیستگیں بلوچی کتابے کہ 2020 ءَ چاپ بیتگ۔ پہ چاپ ءَ مہتلیں لہتیں کتابانی نام ایشاں۔ دومی پہنات، بلوچی پٹ ءُ پولی ءُ ساچشتی نبشتانکانی دپتر۔ اوتھیلو، شیکسپیئر ءِ کسمانک ءِ بلوچی رجانک، پیشرد ءِ وانشت، بلوچی کتاب، A Comprehensive Guide to Understand Balochi, English version۔ نوں چاریں بانک ءَ لبزانک ءِ کجام کجام تہرانی سرا کار کتہ۔ شاعری ءِ تہا بانک ءَ لچہ نویستہ، دستونک نویستہ، ردانک ءِ تہا آزمانک، گدار، نگدی نبشتانک، ٹیکنیکل نبشتانک، لبزانکی نبشتانک یا ادبی مضامین، زبان زانتی ءِ پہناتانی سرا نبشتانک ءُ پٹ ءُ پولی یا ریسرچ بیسڈ مقالہ یا پیپرز نبشتہ کتہ۔ چہ ایشاں گیشتریں تاک ءُ ماہتاکاں چاپ ءُ شنگ بیتگاں۔ ہمے رنگ ءَ بانک ءِ بازیں گوشتانکے ہم تواربند ءُ تامر ءِ دروشم ءَ یوٹیوب ءُ فیس بک ءَ استاں۔ بانک زاہدہ رئیسی ءَ بازیں ملک ءُ درملکی سیمینارز ءُ کانفرنساں ہم بہر زرتہ کہ اگاں ادا نشان کنگ بہ باں گڑا لڑ مزن بی۔ پمشکا اے پجار ءَ ہمدا کٹینیں۔ انگت آئی ءِ اے لبزانکی سپر روان ایں ءُ مئے نیکیں دعا آئی ءِ ہمراہ آں۔ شنگکار ساچ، ساچشت ادبی چاگرد۔